ናይ ትግራይ ጉዳይ ከይወድእን ምንታይ እዩ ናብ ሓሳብ ዝብል ኣጀንዳ ልዕሉ ንኢትዮጵያ ክመርሓ ህዝቢ ዘሎ ኣብይ ኣሕመድ ጅምራን ህዝቢ ትግራይ ኣጥፍኡ ስሑት መንባሩ ብጣዕሚ ጌጋ ካይዳ መንባሩ ኢትዮጵያ ምስመን ኮይኖም የመፁ ዓወት ናይ ኤርትራ ዝውደነት ሶይልካ እዩ ካብ ጽላእ ተበገሰኸ እዩ ዝሞጽና ገለገለ ዝብል እዩ شو نخسلو طليان نخسلو ግዜ ብቅዕ ብትብዓት ኣቦታትና نخسلو ግዜ እዩ ኣቦታትና ኸ ኣብ ምንታይ ነርኩም ኢልና ክንሓተሉ ዝግባእ ሕቶ እዩ ንተቃለስ ብዝመስሎም መንገዲ ዝቃለሱ ሰባት ከተዘባዝብ ትውዕል መን ይኻስኻ እዩ ሰላማዊ መንገዲ ዓጽዮም ስለ ዘለዉ ከምዚ ሲ ክትቃለስ የብልኩም ኢልኩም ክትዛረቡና የብልኩምን ቃልስና ህግደት ከም ዘለዉ ኣራግጽና መፈልጥ ዝግባእ ኣጻር ቃልስኻ ዝኸይድ ክትጠራጠሮ ጥራሕ ኣይኮነን ብስሩውን ሃገራት ትግራይ ክትሰርሑስ ኣይትሕሰቡ ይብል ዘሎ ስለዚ ዛጽምዶ ኣብ ጥርጣረ ተእትዋ ዘላ ምኽንያት ከምዚ ዝኣመሰሉ ወግዕታት ስለ ዘለዋ እንድያ ሳዓት እውን ግዜ ሒዝካ ያ ኮይና ዝርዝር ሓበሬታ ኣለና ኣነ ብዚ ስለ ዘሎ ትግራይ ማለት ኤርትራ ማለት ሓደ ኢና ሕና ገፈራን ነገር የላ በቃ ፍትዎ ቢል ኣለኹ ዘረባኻ ናትካ ጽቡቕ እዩ ክትዕንድር መምኳራ ቃሓታ ህልና ኣኽንደይ ምዃኑ ሃይለ ደደቢት እቲ ንጓል ራያት መኽራት ዘለኻ ምኽሪ ንዓኸውኒ የድልየካ እዩ ኣብ ኤርትራ ምዃን ስለዚ ኣብየትካ ምንጭኻን ኣብ ኣዲስ ኣበባ ሰጊሩ መን ዝፈልጦ ዝወዲ ዝበሳ ምዃኑ ንማዕበል ክፍላይ ኣንበሳ እንድሕር ኢልኩሞ ኣቦና ኤርትራ ሽጦር ገሌሎ ክነብር ዝደልስ ኣይትሕሰቡ እንታበል ዕንታ ዘቲ ብማይ ጋዝ ከብዱ ተነፊሕ ይትሪእዎ እንዲሁ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪኣክትስ ዋን ገንዳሓኒና መቸም እስኻ ከመለኻ ኣነ ብወገነይ እግዚኣብሔር ይመስገን ሰላም እየ ዘለኹ ንስኻትኩም እውን ከምዚ ኸማይ ከመትሉ በዓል ምሉእ ተስፋ እየ ኣብ ስራሕኩም ኣሳልጦ ምስ ቤተሰብኩም ድማ ፍቕርን ሰላምን ጸጋን ታሕጓስን ወሪሩኩም ከም ዘሎ ማለት እዩ ሳዕሪሩ ከም ዘሎ ኣብ ግምት ውሽጢ ብምእታው ወይ ከዓ ዓብይ ተስፋ ብምሓዝ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሒዘኩም ክሰግር እየ ንሕርዳ ደስ ብሎኩም ኮይኑ እዚ ቻነል እዚ ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር ነቲ ቻነል ኣተባብዕዎ ወይ ከዓ ናብ ዝለዓለ ደረጃ ንኽበፅሕ ሓግዙ ዮዲት ጸጋይ ማለት 3632 እወደኣ ወደይ ድቃስኮ ከሊኦሞ ሓደ ማዕበል ድዩ ነዛ ጽምዶ ተቃዊሙ ዋላ ወይለከይ ሓሰኻ ደንበስ ናብ ዝለምለመሉ ይበሃል ንሕና ጥዕና ዘሎ ጽምዶ ሰላም ንደሊ መናእሰይ ዝጠፍኡሉ ነዚ ሰላም ኣምላኽ ኢዱ የምብረሉ ማለት ዘይጠፍኡሉ ነዚ ሰላም ኣምላኽ ኢዱ የምብረሉ ኢላትኒ ኣሜን ብጣዕሚ ደስ በሃሊ ርእይቶ ሓፍተይ ዮዲት ብጣዕሚ የኽብረለይ የቐንየለይ ወጀረታይ ወዲዕ ስራዓዲ ሓራ መሬትን ብርጌድ ንሓመዱን ብሓደ ኮይኖም ክቃለሱ ከም ተመራጽ እዩ እየ ዝብል ብወገነይ ኢልነሎ ማለት እዩ ሓራ መሬትን ብርጌድ ንሓመዱን ብሓደ ኮይኖም ተቃለሶም ለውጢ ከምፁ ይኽእሉ እዮም እየ ዝብል ይብለነሎ ማለት እዩ ቃልሲ ትኽክል ኢኻ ክቃለሱ ይኽእሉ እዮም ኣነ ከምቲ ናተይ ሓሳብ ግን ኣቃላልሳ ስታይሎም ወይ ከዓ ናይ ቃልሲ ስታይል ብኣውሩኡ ግን ትኽክል ኢለ ኣነ ኣይግምትን ቀደም ቅድሚ 30-40 ዓመታት ቃልስታት ብረታዊ ቃልስታት ተኻይዶም ኣብዚኣቶም ከዓ ነዊሕ ዓመታት ወዲኦም ሰብ እውን ዘይስልክዮ ስለ ዝነበረ በትሽዑን ዝብላዕ ሰተ ሓራ መሬት ገለ ዝበሃል ኣካላት ነይሮም ትናይ ሽዑ ዝነበረ ቴክኖሎጂ ብኣውሩኡ ክትቃለስ ከለኻ ኣዕናዊ ኣይኮነን ወይ ከዓ ማስ ዲስትራክቲቭ ኣይኮነን ነይሩ ማለት ስለዚ ብሰላም ኢኻ ትንቀሳቐስ ኣብቲ ሽዑ እዋን ብኣንጻሩ ማለት እዩ ኣብ ሰላም ዋላ ይተሃሉ ኣብ ቃልሲ ዋላ ሃሉ ግን ብኣንጻሩ ሰላማዊ ኩነታት ዝወረሮ ቃልሲ ኢኻ ትገብር ነርካ በትሽዑ ግዜ ሎሚ ግን ከምዚ ንሪኦ ዘለና እንድሕርዳእ ኮይኑ ዓብይ ጸገም እዩ ዘሎ ሓደ ክትቃለስ ከለኻ ንባዕሉ ሎሚ እቲ ናይ ቃልሲ ፓራዳይም ወይ ከዓ እቲ ጠቕላላ ዓይነቱ ሲ ተለዊጡ እዩ ኣብ ካሊእ ኢኻ ትቃለስ ኣብነት ብቴክኖሎጂ ኢኻ ትቃለስ ኣብ ማሕበራዊ ሚድያ ትቃለስ ትኽእል ኢኻ ህዝቢ ኣብ ምንቃሕ ተቃሊስካ ትለውጥ ምስ በፀ ኣተሓሳስባ እኮ እዩ ትቃለሶ ዘለኻ ውልቀ ሰብ እንድሕር ኮይኑ ከምኡ ከም ትሕዝብዎ ዘለኹ ሽግሪ እከለ ተዘይሞይቱ ሰላም ኣይመፅን እዩ ዝብል ኣተሓሳስባ ተልኢና በቃ ትሽገርና ነዊሕ እዩ ማለት እዩ ምክንያቱ እንዳተቐታተልካ ናይ መንባር ከይዲና ነማዕብል ግን ክንቃለስ ተኾይና ለውጢ ክመፅእ ክእል ኣለዎ እንዲ ሓሳብ ድሓር ትዚ በለፀ ሓሳብ ብደቂ ሰባት ብዝለዓለ ወይ ከዓ ማጆሪቲ ቮት ዝረኸበ ድምፂ ሲ ክመርሕ ኣለዎ እቲ ናይ ማይኖሪቲ ድምፂ ከዓ ተኸቢሩ ክነብር ክኽእል ኣለዎ እቲ ናይ ማይኖሪቲ ድምፂ ክሳብ ማጆሪቲ ሩል ክሳብ ዝረክብ ተኸቢሩ ይነብር ቶም ተኸበሩ ከኣቶም ዝለዓለ ድምፂ ዝረኸቡ ከዓ ይመርሑ ኣብዚ ጉዳይ እዚ ህዝብታት ናይ ባዕላቶም መራሕቲ ይመርፁ ብባዕሎም ሲ ብባዕሎም ይምርሑ ንህዝቢ ዝኸውን ስርዓት ኣመሓዲሮም ይመርፁ ዝብል እዩ ማለት እዩ ብቐጥታኹም ተዘዋዋሪ ዲሞክራሲ ገለገለ ናብ ዝብልና ንመፅእ እዚ ክኸውን እንድሕር ኮይኑ ከምዚ ዓይነት ናይ ቃልሲ ቦታ ክፍጠር እንድሕር ኮይኑ ጠበንጃ ወዲ ጠበንጃ ጥራሕ እኹላት ኣይኮኑ ብጠበንጃ ዝፍታሕ ቃልሲ እንተዝህሉ ብጠበንጃ ምናልባት ዓድታት ሕጂ ከምዚ ንሪኦ ዘለና ካብ ጠበንጃ ልዕል ብዝበለ ክብድ ብዝበለ መሳርሕታት
ተሪቶሪኦም ንምስፋሕ ካልእ ነገር ንምፍጣር ዝኸድዎ ዘሎ ርሕቀታት ንሪኢ ኣለና ኢና ግን ኣብ ውሽጥኻ ዘሎ ምስምማዕን ዘይምስምማዕን ንምፍታሕ ናይ ስርዓት ለውጢ ከምፅእ ትብል ድሕር ዳ ኮይንካ ዕጥቃዊ ቃልሲ ዝመፀ ስርዓት ብዕጥቃዊ ቃልሲ እዩ ዝጠፍእ ዝብል ፕሪንሲፕል ሒዝካ መፂኻ እሞ ከዓ ንስኻ ብዕጥቃዊ ቃልሲ እንድሕር ዳ መፂኻ ከዓ ብዕጥቃዊ ቃልሲ ከጥፍኻ ቃልሱ ምዃኖም እንዳፈለጥካ ዘኽይድ ኣይኮነን ካሊእ ናይ ቃልሲ ፓራዳይም ኣሎ ንሱ ከዓ እንታይ እዩ ኣብ ህዝብና መሳርሒ ኣእምሮ እንድዩ ንዕኡ ንክንልውጦን ተተሓሳስባ እዚ ውዱእ ከም ዝኾነ ንኣብነት ዘይእመነሉ ተሓሳስባ እንተኮይኑ ስሑት ከም ምዃኑ ብዝተፈላለዩ ናይ ሚድያ ማዕኸናት ጌርካ ብምሕባር ንህዝብኻ ምንቃሕ ለይትን ቀትርን ምስኡ ውዳበታት እንዳፈጠርካ ማለት እዩ ምስራሕ እዚ ዓርሱ ዝኸኣለ ምንቃሕ ፈጢሩ እዩ ንኣብነት ብርጌድና ሓመዱ ዝገበርዎ ናይ 2 ዓመት 3 ዓመት ቃልሲ ኣሕዋት ምዃንና ተፈተወ ተፀልአ ኣሕዋት ምዃንና ዳርጋ መብዛሕትኡ ኤርትራዊ ማለት እዩ ከኣምነሉ ጀሚሩ እዩ በቃ ሽዑ ግን ኣሕዋት ኣይነበርና ናይ ቋንቋ ዶ ገለገለ ዝብሉ ሰባት ነይሮም ኣይ እዚ ኣይተዋፃና እታ መንገዲ እዚኣ ኣካይድ ኣነዋሕያ ስለዚ ኣሕዋት ኢና ኢልና ተገለለ ብፁም ዶ ኢና ኢልና ዋላ ክነተዓሳስቦም ገለ ብዝብል ዋላ ይምፃእ ግን ተሓዋቲና ኣይኮንናን ትብል ነበረት ቃል ስዒራ መወዳእቱ ተሳዒራ ተሓዋቲና ትብል ከዓ ስዒራ እንሆና ብዘይ ብፅሓላ ማለት እዩ እዚ እንታይ እዩ ምፅዎ እዚ ተሰሪሒሉ ኮፍ ኢሎም ስለ ዝበሉ ዘይኮንስ ብርጌድና ሓመዱ ከይዶም ኣሕዋቲና ዝብል ቃል ብርክብ ማሕበራዊ ርክብ ብምፍጣር ሓቢሮም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ወይ ከዓ ናይ ሰልፊ ኣደባባያት ወፂኦም ማለት እዩ ሰላማዊ ሰልፊ ብምግባር ኣሕዋት ምዃኖም ብተግባር ብምርኣይ ዝፀዓርሉ ለውጢ እዩ ማለት እዩ ከምዚ ዓይነት ለውጢ ክመፅእ እንድሕር ዳ ኮይኑ ኩሉ ግዜ ንቑሕ ኣእምሮ ኣተሓሳስባ ኢምፖርታንት እዩ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ ተኸይድና ኸ እንታይ ይመስለኩም ከመይ ትርእይዎ ባህላ እየ ንቐፅላ ዶ Welcome to Shittin' Reacts 1 ምስጢር ኣወል ስዒድ وحناق زنبر الرسطوي بعد أول سعيد قال ملا من الباب كوسي ده لهم نسو من كان بريلي إمبر نسو كان دقة كوسي ده لي يوتيوب كان سرح فايل إنترنت سرح فايل دقة هنا حكينا سلازين دقة كوسي ده عند إعلان على العالم سعيد برا بيرتراح نبر بيرتراح شكر قال لي له نبر زي لسه يتحسبون تعمل عند عزتي بما يجاز كوبدو تنفي حيدري وانيو كلها وي كوكا وي فانتا ستري هم تفضلوا زارم كله ما يجاز بزت ستهم كهودون خبيها ولا تبغى حنا قصنا برا الرصتوي بمنفعة مالي تعيموا مسلك ويجوز كوينو دل تتريون يركو حالكم زول نرسيلو ما يجاز الناس مشارشة جيتار جديد يقعد مول ديكو محرر مالتي بما يغازي خبزي اخوني لوسكي دغافي كونكو تقاومي كونكوني خلتي انيلو حجي بتعمي بقى بفولي اغباب يوم زدنقو زلو معبل مالتي كيل لا يوللو املاخ مسكرنا سبتدي مسكر املاخ مسكرنا وبلا عدكو يجيتو عقل صبيبو حجي ابراهيم كفلاي بيتو انتي غير زلو اتا ابراهيم كفلاي كنينا في ود بيتو ابراهيم كفلاي ود بيتو كنا فاهم عاتي ذا بيزنس كيلو اقدركم سب كمي غيركا كان بيزنس تطقم كمي غيركا قال بيزنس سرح دامبل حجي حوادي سابا تصقيمو ما يتصقيمو سن اب امريكا صقوم يبلنا عندي ابز امريكا تصقوم ايرتراويان يلو ايوا حقدي اب كان عالم تصقوم ايرتراويان يلو كبها وردو صقوم علدي كبها هاجر كتوصي خاسين اب ايرترا مخان سلاذا ابيتكا حجي خنا وادي سابا سغيرو من جانا وادي سابا سغيرو ماني زفوت زود زبسا مخانو أنبسا مخانس ماني زفوت زود زي كو أنبسا أيو تفوت وديهم يقولون علو نمعمل كفلاي أنبسا نحري لكم أبونا تايمو يناخن دمو يوم بر معمل كفلاي كان معاذن الحرام بس خوينو زي أبي هرم حرنا زخل لي يتصرفن زخل لي يحمق نقراتون حيزو لو مجن عارفوا لن اشتلي لمك أنا مالتي اسكينا عنده نسكر نقول له هي تجران هي قبل مين انت سواتنا بلاني كنت سبات يكوننا هنا حدينا دقة لها بمولها ودخون بالغون عبد دقة لها اقطعمنا بلعها اقطعمنا ستها درنيك عادي ارترا دلو عاد تجاي دلو يحوادنا عم حول عفينات كودوتو عد العين هبنا وقلنا هنا عد البحر كابلومي يلا بكا السلام تفطير الله كابلومي كونات مزخوانا نجر ارترا تحت بلا وانا معري زخوانا ارتراوي ايد بار برد بار كتحزي بركان تقراوا كذي كم دي عند لما ايد برد بار كيتحس اي بقى نحوي اي قتلنا نحبطي اي قتلنا كم دي لان هنا نحطو من ازاي كلها قتلتك علك كلها من ازاي بمولها من ازاي قبل ما يزغوانا يغون تقراي مارت ارترا مارت حدينا هنا
ገፈራን ነገር የለም ናይ ብሓቂ ፈቴክ ኣለኹ ፈቴልካ እያ ዘለኹ ማለት እዩ ሪስፔክት ላቭ ዕንዱ በቃ ፍትዎ ቢል ኣለኹ ዘረባኻ ናትካ ጽቡቕ እዩ ምክንያቱ ካብ ንጽህና ካብ ውሽጥኻ ምዃኑ ተረዲእን ኣሎ ኢለ ዝግምት ኣነ ማለት ንስኻስ ከምቶም ካልኦት ከምዚኦም ገለ ኣብኡ የለኻ ንስኻ ጎበስ መንእሰይ በርትዕ ፈቴልካ ኣለኹ እየ ቀጻሊ በርትዕ ዝብለካ ኣነ ኤርትራ ሻዕብያ የልምዕ ኣሎ እዚ ስኢሎም እዮም ኤርትራውያን ተኣሲሮም ገለ ከምዚ ኮንቴይነር ግዛዕ እዚ ባርነት ሃገራዊ አገልግሎት ገለ መለ ዝበሃል ሓሶት እዩ ዝብል ትግራዋይስ ክትርኢ ኢኻ ዓለም ለኸ ሚድያታት ሰራዊት ኤርትራ ኣብ መሬት ኢትዮጵያ ኣሎ ኣብ ትግራይ ኣሎ እንዳበሉ ኣሜሪካ ኣብ ሴኔት ሰራዊት ኤርትራ ኣብ መሬት ትግራይ ኣሎ ኣይወፀን ካብ ትግራይ ካብ ኢትዮጵያ ኣይወፀን እንዳበሉ እቲ ትግራዋይ ወፂኦም እዮም ካልእ እንታይ ነይሩ መሲልኩም ዕለት 12 ዝሓለፈ ዕለት 12 ማለት እዩ ቅድሚ 3 መዓልቲ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራስ ሓደ ጽሑፍ ወፂ ኣነ ከመይ ምዃኑ ኣይተረድአንን ግን ወላ ሕጂ ከምብቦ ከለኹ ክሳብ ናይ ባሓቂ ዲለስ ክሳብ ምእማን ስእን ኮይነ ማለት እዩ ንህለኩም ኣብዚ ሕወሓት ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ወፁ ክመልስ ደለየ ይመስል ኣሎ እዚ ሓቂ እንተኮይኑ ኣብ መንጎ ክልቲኦም ጎረባብቲ ህዝብታት ክህሉ ዝግብኦ ዝምድና ስልታዊ ዘይኮነ ኣብ ስትራቴጂካዊ ሓሳብ ሰረተ ክኸውን ከም ዝግባእ ጠቂስና ነርና ቁርዑ ዝምድና ንምህናፅ ድማ ኩነታዊ ኣተሓሳስባ መሰረታዊ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣብ ምግባት መሬታት ኢትዮጵያን ኤርትራን ተፀጊዕኻ ሓዳስ ሃገር ክትፈጥር ምሕላን ግን እንትርፎ ሰበብን ህውከትን ንህዝቢ ትግራይ ዝድብስ ፕሮጀክት ክኸውን ኣይክእልን ሃገረ ትግራይ ክትሰርሑስ ኣይትሕሰቡ ይብል ኣሎ መቀዳማይ ካ ሃገረ ትግራይ ንኽሰርሑስ ክንሕጉዞም ኢና እዮም ዝብሉ ነይሮም ስለዚ ዛጽምዶ ኣብ ጥርጣረ ተእትዋ ዘላ ምክንያት ከምዚ ዝኣመሰሉ ወግዕታ ስለ ዘለዋ እንድያ ስለዚ ታጽምዶ ግን ትክክል ዲ ኣይትክክልን ዝብሉ ብዙሓት ኣካላት ኣለዎ ካብኣቶም እዚኣ እኮ ታወግዕ ስለዚ ዛጽምዶ እዚ ኣምሪ ኣለና ኣይኮነን ክትመኻኸር ኣይኮነን ክትዘራረብ ጓይላውን ብፈቃድ ያ ኮይና ዘላ ሳዕሳዒት እውን ግዜ ሒዝካ ያ ኮይና ዝርዝር ሓበሬታ ኣለና ኣነ ብዚ ስለ ዘሎ ንደልዮኹም ኮነ ጽቡቕ ነይሩ ኣበይ ምኹ ውፈርትኸል ክኸውን ኣበይ ሞ ካው ሓሊፉ ገጋ ዝውሃብ ትንተና ኣሎ እሱ እንታይ እዩ ሽርሒ ሽዋውያን ፈሪሱ ሽርሒ ጣልያን ፈሪሱ ዝበሃል ዋ ጣልያን ቅድሚ 100 ገለን ዓመት እንድሕር ፈሊኳ ኣቦታትካ ብኤርትራ ኣቦታትካ ብትግራይ ክንደይ ዓመት እዮም ስልጣን ሒዞም ኣኾይኖም ዘይፍርሱ ሽዋ ንኸሰሉ ጣልያን ንኸሰሉ ግዜ ብቅዕ ብትብዓት ኣቦታትና ንኸሰሉ ግዜ እዩ ትክክል እዩ ብትብዓት ኣቦታትና ክንከሰሉ ንኽእል ግዜ እዩ ብትብዓት ኣቦታትና ንኸሰሉ ማለት ኣቦታትና ኸ ኣብ ምንታይ ነርኩም ኢልና ክንሓተሉ ዝግባእ ሕቶ እዩ ምክንያቱ ናይ ጣልያን ናይ ሽዋ ጥራሕ ኣይኮነን እምበር ነርዎም ኢድ ነዚ ኩሉ እዚ ውፅኢታት ማለት እዩ ማዓት ሽግራት ንኽፍጠር ገይሮም እዮም ግን ብድሕሪኡስ ክንደይ ነገር ድዩ ተገይሩ ዘሎ ታዝሓለፈት 20-30 ዓመት እኳ እንተንሪኣ ንመዓላት ኣይሰላማይቱ ኣይኩናት ትበሃል ንመዓላ እኮ ዓርሳ ዝኽኣለት ንሳውን ሓንቲ ሕማቕ እንታይ ዝበሃላ ነይራ ማለት እዩ ኣብ መንጎናስ ክፍተት ዝፈጠረት ግዜ እያ ሳውን ስለዚ ናይ ባዕልትና እውን ሓላፍነት ኣውፂና ንደገ ንድርብዮ ወይ ከዓ ተሓታትነት ካባና ኣልዒልናሲ ካልኦት እዮም ክሕተቱልና ዘለዎም ዝብል ዕላልን ወግዕን ጥራሕ ሒዝና ክንብገስ ከምዚ የብልና ዝሕብር እዩ ማለት እዩ ትወግዒ ቀፀልና ትክክል እዮም ትክክል ስለዝኾነ ከዓ ንቐፅል ኣለና ሕጂ ሓደ ሰብ ብድድ ኢሉ በይናይ ምሕግን መወከስን መለክዕን እዩ ንስኻ ምስ ኣበ ኣሕመድ ኮንካ መንግስቲ ክትቅይር ኣይትኽእልን ኢኻ ይህ ምስ ደብረፅዮን ኮንካ መንግስቲ ክትቅይር ትኽእል ኢኻ ይህ ምስ ከለባ ናይ ምባል መሰል ናይ ማንም ሰብ መሰል በንፃሩ ከዓ ንሕና ብሰላምን ብፀሎትን ኢና ነዚ ስርዓት ከነውድቆ ንደሊ ኣጀኹም ፀገም ዝበሃል የለን ምክንያቱ ዝተሰማማዕናሉ ማእከላይ መገዲ የብልና ሕጂ እዞም ኩሎም ሃወለከ ዝኣትዉ ዘለዉ ሰባት እዚ ኣቐላል ኣብነት እያ ቴዲ ዝኾነ ሰብ ብዝመሰሎ ነገር ይገብር ብፍላይ ከዓ እዚ ስርዓት ኩሎም ዓይነት መገድታት ሰላማውን ካልእ ኣገባባት ቃልስን ዝዓፀወ ስርዓት ከመይ ጌርካ ኻ ንስኻ نتقالس بزمسلم من قد نزقالسو سبات ختزواز بتوعل من يخسخ سلازي تاناتي زربا زلاسي بتاناي بعد زحونا زربا مالتيو تبقى تحريم ايا تاي مالتيو سلامو من قد عصيم سلازلو كمزي سيخ تقالس يبلكم لكم كتزارونا يبلكم بزمرصنا ينا يو ولا نسخاتكم نهم تقالس نحنا اتاي لخن حزكم بزمرصكم وجن حساب نريتونا نهبكم زلنا نحنا حساب ريتو استوسن ريتو يسخا ابزقاسي بغد عندنا بنسنا نعرضي تاقيسكم نجزيو كتشكر كورتوليهم روحوا بلا يدخلوا إذا عم بتأذى نجزيو تعرفوا مسيركم كتشكر كورتوليهم بين روحوا يدخلوا
ناد كل جيجي حق العلامة نزعوت حق العلامة حسكم توقعزوا لكي يشوفون النقراتهم تركم يقول لأن حق على السوانكم قالهم قداش غنكم سواتهم بقول الناس أتهم قالهم قد بقول حن بتال أخوي يا فطر له بقول حن بخطأات بتنكلن بتال أخوي مالتي حرام فطر لنا حق أنسنا هدف كم زلوا حرام سنا فلت زقبا عينات يوم قل كم تي أمزح قدس حسوت نبيك ماشيو بشمي كم خمسة قبليهم بشمي كشكوت يوم زلوا وما بخمين احنا اليوم نا بفريقهم زولو حبس قالسون بفريقهم احنا اليوم انصار تقالسس خو سبع دريلا بفريقهم كنا اليوم كنتطرطر له محدام لا يقاس باليس ابقاسي انصار قالسس زي طريقه كتطرطر بحرياوي ايو بحرياوي خكل بحرياوي ايو انصار قالسها زخيد اختطرطر طرح يكونن بسرون كتحاتو لي طرطر لي فطر ياكو بصر تواقع مالتي طرطر نبريو طرطر مالت تحسب مهلاوكاي محساب ططون دحر ابيلكا تامن امينكا سوقها تبل تطرطر زلها ግን تحسب مهلاوكا ايو زحبر كوميز مثلنا انا حق يكونن جوالاتي بعين فلسفناون مالتي دحر تطرطر لها خوينكا محساب جميرك لها مالتي تخكل لها دما نصو تخكل يو لمنت ايو زوان زي لو كنا أنصار إرترا زبل على زولو تجري كي حزة خبط سفيح مس إرترا زولو زراخو بالدوب أب مونغو تجري إرترا كم زولو ردي وموت ناي تجري قداك ود إن من تأيونا بحسب زبل أجندة العلوم زخير زبل حدا حطو خل علمه كساعة من تايكو يمنجسي إثيوبيا الزكوينات زي العلوم بحري بريد لين حسب خمالسيه زبل اندحر دا خوينو عصب مسحازت اطو كبلو زخل كينات ديو خغبر وي ساب إرترا سرعتاو لوط خمص سرعتاو لوط مغبار كخصع خندينا ايو زكال انتو تولعلو نيركا مسناي عالم لخ محبرسب تححسكا فقود ايكون نيركا جن اندحر دا محبرسب عالم راشا بلعل يوكرين زغبرتو وررا ويكامس يكريما متقلال تتحاحزو إثيوبيا خوم وقت جبر كلا من البعض كم تاني روسيا سقيلو زراعة سقيلو زريقلو عدل ك يلن يلكاري خد حسب أبز قديات زي. ده بس لك مثلا أبي أحمد تزعبي جيجا زغبرو سلطان مسحازي أكن نتهزبي كونساليد نتهزبي أبحدي يونيفاي كوجبرو كنزفتن أتصلي أب دراما تاتيات. وحات هاي فوتورنيوم وحات تصولونيوم كابزبل قتلوني أطفوني نتهزبي لأن أقول عورا هنيم أجي لذي هزبي لإثيوبيا خمر حيز بزول الله أبي أحمد نتهزبي بتاتيمو جمران هزبي تقرأت فيه دعارن هزبي محارة بدرون مقلن ساب حجيت فولو هزبو رمو في اللايف ساوز بارت مسنا جالمارو ركباركم دوايل أطفيو نتعدي جمع معدل سلازي كام جمري أيو جميرو تسحتت زلا حجي تحتكوا أنا بقطعي ما يملسوني زلا أنا كام جمري جميرو سحتت كم زنبرة عند علي عز فولت أنا قريو نمنتاي بفلاي قبل علي حزبنا مالتي استعوجه هم جمرت هذا زنبرة خوينات سحت منبارو بتعمي جيجا كايدا منبارو أنا بقولع كابزارو سبات حدا مالتي سحتي نيرو بتعم عبي جيجا كابزنا ورو قدايكا حدا بصرون أمرار حزلو تقاومو من يوم قال زبل شرع بتاع زخونه زربا ينير مبغسيو خلايكا مولو دارغا بزبحال اكار مالتيو تم كالو زلو خابتاتون ايتيبي حاويسو مالتي امينو ملو سفيح زخونه تاع زبحال تسرحيلو ناي بروباغاندا خسر حتى تسرحيلو ناي ميديا موعات قال تغيرلو دحاريو نابز كل شجر تاعتي نموصون زخبه دبو متني مالتي حجي حزبنا خا كوريو ولا دحرت عرقون معلكو كوريو شكفيلو اب صقع حيزو خوفيلو مالتي ازين خوون زغورو كما جمرتو جميرو حدا سب كولد كل ديفولت صلات نيرو مال زي كونه نحنا بوغن إرترا يكون بوغن إثيوبيا نيمان نصقام صلات ينبرنا سب انداخده انداتمحره انداراي زوصخو اندافلطه كافت زنور لمدي انداتبغس حدا حماقات انداراي خد كلو تنكلون كاوي مهار مالتي شجرات ممصا مس جمرو مفتحتاتهم كا حسب كنبل كلنا في مفتحتات كا كلات ينبرون بفلات مفتح زحغوزنا ونا ينبرون بينتنا اينا دارغا نيرنا كابانا زنبرو توم بينتنا كوينا كنطفن زي كنطفن ناي فطاري حيله حوشو خوينو ግን مسانا زنورو وغناتنا احواتنا خالو انديو قاليسوم مالتي بستفالالي ني عالم وصا بستفالالي دغاف كبر زغبوم بتعميس بقى كم حزبي نخي نصنت شوم زخفولو واغا زخفولو شوم لعلم مقابر ስለዝኾነ ማለትዩ ولا بهوت ያለው አያለው بزي يقدس عبيتي واغاتات كفيلوم كافتي تقالاساي حزبنا زغبورو بلعلي توسخ مالتيو ناتاتومون وسخ نيرو ينابزي كله مصينا مالتي موداتو ግን ታይ ተፈጢሩ ጸገም حج زفطر زولت صقم ግን اوصينا انا ندرب زلنا صقم برابانا يزولت شجر حج بانا يزولت صقم
تايو تناتنا تصقمون حق لنا فريم وصيلنا له ابيناي كله خوينا هنقصاص كم نخيل ببيناي مسرحات كنكيد كم نخيل تاي يغبرنا انتاي نغبر انتاي مسلنا انتاي رايتنا لنا ازي ግን ኤክሰርሳይዝ ምንታን ከይንገብሮ ዕንቅፋት እዩ ሕጂ ዘለና ማለት ናይ በዓልትና ተሓሳስባት ዕንቅፋት ኮይኑ ጠጠው ኢሉ ዘሎ ሓወልቲ ሰሪሑ ሕጂ ንደገ ውፅኢኻ እከለኢኹም ዝገርና እንትትብል ብቃልሲ ከይነ ምኽኒ ተቃልሲ ተዓዊት እዩ ብህዝቢ ከይነ ምኽኒ ህዝቢ ደጊፍ እዩ ብተጋዳላይ ከይነ ምኽኒ ተጋዳላይ ብሙልኡ ማለት እዩ ህይወት ተሰስዕ ወፅ እዩ ብደገ ዘሎ ሓይልታት ከይነ ምኽኒ ኩለንትናዊ ስራሕቶምን ውልቃዊ ዕዮምን ገዲፎም ምሳና ውዒሎም እዮም ድምፂ ኮይኖም እዮም ብጎራባትና እውን ከይነ ምኽኒ ካፍቶም ዝወረሩና ጎራባትና ብተወሳኺ ንዓና ደጊፎም ጠጠው ዝበሉ ብኻሊእ መንገዲ ከዓ ለውጢ ንኽነምፅእ ማለት እዩ ወይ ከዓ ንኽንስዕርር ከም ስብታት ንኽንቅፅል ዝሓገዙ ኣለው እዮም እዚ ኩሉ ድጋፍን እዚ ኩሉ ዝነበረ ናይ ውሽጢ ይኹን ናይ ደገስ ስጡም ርክባት ግን ብምንታይ ኢሉ ዓዋዒሉ ፎሪስተይልና ማለት እዩ ብናይ በዓልትና ፀገም ንምንታይ ድምፂ ናይ መንእሰይ ኣይንሰምዕን ኢና በቃ ኣይንሰምዕን ኢና በቃ ንስኻ ተዛረብካ ፈላጥ ኣይኮንካን እንዳተባሃለ መንእሰይ ማለት እዩ ናብ ፀገም ኣትዩ ተቃላሳይ እውን ብዝተወሰነ መንገዲ ተኾነ ማለት እዩ ቅርሕንቲ ይሕድር ኣሎ ዋላ ሕጂ እውን ቃለስ ተኾነ ንዓድኮ ቅርሕንቲ የብሉን ኣብ ውሽጡ ዝኾነ ፀገም የብሉን ኢልካ ንምዝራብ ግን ብዘየድፍር መልክዑ ማለት እዩ እዚታት ሽግራት ዝኽመፅእ ዝኽኣለ ብናይ በዓልትና ድኻምን ስንፍናን እዩ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ማለት እዩ ኩናት ምስ ተጀመረ ተጀሚሩ ማለት ኣብያ ተጀሚሩ ኤርትራ ክስዕረ ቀጥታ ኤርትራ የለናት ኤርትራ ክስዕረ ተጀሚሩ ስለምንታይ ኮ ንብል ኣለና because that's the history ታሪክ ኮሚዝም ለካ every time ኢትዮጵያ ምስመን ኮይኖም የምፅዎ ይመፁ ዓወት ናይ ኤርትራ ይዝውደነት ኩናት this is ولا حنت كم تعبيت ولا تنكحت زر ليكم سارة كم تقوليم إن وات كورت تقوليم أما ود إيرتراك سعرات ساقم من إيرترا مسحرته أنت محبر سبع عدم أبغون يجيب يصير زغو سلزي إيرترا عبدوان زي أبكالك زي فليز بلا كوينات كم زي دليع زارب زلا مغنياتو تكوينات جميل أبي أحمد تتلاقيو أبشكاتي زل مرة حسن زخونه إيرترا لك على خاخ عقد عليه تسليع مجبر إيرترا كوينات كم زي تدليع كابسون غير كابروف غير كا درعي أبس درعنا دبلوماسي مقبار جن فخوني يقول مثلا شكل نخلو نخن سجرك إذا الناس صبغي مالتي سلازي توانا خزورنا أيهم سؤال كأيو كابس إلا أتبقى أيو زموصنا جلا زبليو أنا كوا عندي أبزي ناي جورجو درار وقعي بزح حتوتاتي زلني من قصتها نحق نعلم حقتها تعلو مساعتهم كونفورم تقبر أكايدا دي زخيد مساعتهم يسمع معديو التحزا سبقاو مسالات يخون التحزا نايمن اسيات يخون جلا زبهالو بيزيك زبهالو مسالات مساعتهم تسمع معي خديس هاي خدن دست تناتي من قد جاغان ايو لزا امانلو ومصحفو تصحفو لزلو موداتو مالتي ناتي قالسن مع نعدين افريكانيلو ندحر داكم قالس يغيركا تقمط خوينكا مون حزب چقون كون بيلكا حساب موداتو دعاء عبيلكا ناي كالوت زلو غرابتون نخصالو مساعتهم غيركا مسقمط كايوم ازي ناتي قالس يلكا تامن دحر دا خوينكا موزي كايدا تخكل يلكا حيسكا يا وشتخا استعجل دخمت مالتي تأجاجل دخمت حيزنا أبو وشتنا زول صقم زين نحر دا خوينا تتبلو زلخا ነገር ምናልባት ለውጥ የምጽእ ኢለ ኣነ ይሓስብን بسرعة يمثل دبلوماسي مالتكو ركب مالتيو مسمن مسكالوت عدتات بمنتاي خاطر زلخا اكايدا خو منالوات تماساسالنت سلازلو ندحردا تماساسال زي كون اكايدا لي كخوينو بمنتاي منقد خيدك اخا تماساسالي تايزبال ادفانسمنت مالتي ويك لوطي بحنساب كوينا مسكال عدا اتشف كنغبرينا غدغل ختبل اي كال نبيني تخوين ان حجي بتحساسباي نبيني اكايدا نبيني ندحردا خوينا نبيني يقصل زدل مالتي نبيني هانو تقصل زغبركا زلو مخنيات دما تتغبرو زلخا حدا كفاتات አለው መንግስት ዝገብሮ ዘሎ ንስኻይ ኮን ካን አፍተር ኦል ግን ተመንግስቲ ብመንግስቲ አውጥዮ ዘሎ ቁዋም ሕጊ ገለ ዝባሃል ቀይደ በትኽ እንድሕር ኮይንካ ብምንታይ ፍሬም ክንሕዘካ ንሕና ብምንታይ ሰላም ከይትገብር ብምንታይ መንገዲ ዕርቅ ከይትገብር ብምንታይ መንገዲ ጸልውን ከይትገብር ውዑዕ ጸልእኮ መንገዲ ይብሉ ማለት እዩ መንግስቲ ግርሕንቲ እዩ ኤኒዌይስ ከምዚ ትብል ኣብ ትግራይ ኣትያ ብዓረብ ሃገር ያ ነራ ተመሊሳና ኣብ ትግራይ ኣትያ ግን ኣብ ትግራይ ከምኡ ዝበለ ድላይ ዝዕንድረሉ ዓዲ ስለ ዝኾነ ፀረ ህዝቢ ምዃን ግለሰባት ምውቃስ ይከኣል እዩ መራሕቲ ምንቃፍ ይከኣል እዩ እንተሃልዩ መርትዖ እንተሃልዩ ማሕበራዊ ሚድያ ንኩሉ ሞባይል ዘለዎ ከለፋለፈሉ ዕድል ስለ ዝፈጥር ኣፍካ ጋሕጊሕኻ ኣብ ፃሕሊ ዝመስል ኣፍ ሒዝካ ንህዝቢ ክትፀርፍ ሕልናኻ ኣብ ፃሕሊ ኣፍካ ኣብ ፃሕሊ ከምዚ ኮንካ ምህታፍ ኣግባብ ድዩ እዚ ንዓ ኣይኮነን ኣነ ዝወቕሳ ንሳ
سويل سدب العزخ يدل الإرار انت رخيبا كتعندر ممكورا قحت حلنا أخن داي مخانو تنقحت حلنا نقحت حلنا تا كونشيس ساب كونشيس مايند كونشيس مايند نقحت حلنا أمرو قل زبوها لزيهم كل ما متى يسرحوا مسيلكم مبزحات وجزء تايزب اللي تقصر خيبة مسيلكم بقدامين داخل كنا هالخبز خونه بوتها بتعمي هذا السيلاتني حدا جزء له نتي اتنسب من مخرو مخري نعنا يدلينا أيو حدا جزء تنسب من مخرو مخري نعنا يدلينا هو مالتي بقى أنا زي أمين اللي حدا جزء تنخالط ز مخرو زلخو مخري نعون كدليني لك هو تخكلي هاي لدبيت تنقوال رايات مخراج زلخا مخري نعخوني يدليك أيو بقى زي أدو تأكلنا لهم ما أنت بقى كابزي أزبلت سعنت رئيتو صبغت رئيتو يلان من يوم هيروم من مرأيا نساعدكم كم عينت نجار يا ريا أنا سيئة ماهرة بعلاقة ولا مالت جواريات ولا أنا زيئة ماهرة نتحدى مسألة مئة ماهرة خومي ماهرة نسخات تسألم تانيها عبي حوائها جواريا متى تسألم يا زولدت تون الدحري أمتيو نتسألم أي خيد زي أي تماهرو زي زجبر سبيو أبعدنا زل على كبر موجسن زنان زلوا مكابي مسئنا موديل كنهنس كابيم تيلا ستاندرد خنقمط من مسؤسي اكلو كويت زل على خنبل نسخاندي خا عدنا زلخ حجي هايله ددبيت كافتو مالو زبحال ميدياتات هايله ددبيت ميديا اي سلازي هايله بقى تزلو ايو نسخا تقربو بروجرام كا كل سبي فولطو اول قسبات ينيرو كساب حج مالتي كلتا ول قسبات ثلاثه ول قسبات تدقف كلتا ول قسبات ثلاثه ول قسبات صالا اب 6 سبات تقليلا زورت مدب يعني را حجي دحر 3 سنه اوان منالبات 3 سنه ممحياشات قالته مصلخه دحانيو صبقوا نحنا خا ندينا مالتي خمزي نيرو غورا يوم بياخد قصل زيايا ግን ታዋና ዝወልኳ ዘረባ አይንርስዓን ሓደ ግዜ ንሰባት ንመኽሮ ምኽሪ ዓናውን ለካ የድልየና እዩ ትምኽሩን ሱባዕሉ ማለት ባዕሉ ካሊ ምኽሪ ተይተቀየረ ማለት የድልየና እዩ ሞዋብ ልብና ይሕድሩ ኢና ንብል ትምኽሪ نعم نايلو ما عند برنامج منكم عاد حال مساخوم بمبالز جمركم مدب دحنا قنوتا صبقنا خونا لكم صبق معلت ختحلفوا صبق غزي ختحلفوا بعد ملؤ تسفع مالتي سمعكم نز شانل زي حدشتي ندير اخوينكم سبسكرايب بمغبار لايك بمغبار كومنت بمصحف مالتي نامنا شدن رياكتس نا شلمات كانديديت አባላት ትኮኑ ማለትዩ ስለዚ ክትሽለሙ ማለትዩ በሽ ክነብሉ ኢና ሽልማት ወዲ ሽልማት እንገብረና ናውኻ ክትሽለሙ ኩልኩም ብክብሪ ዝዕድመኩም እዚ ሽደን ሪአክት ስዋኒዩ ጽጽብቅ ስምዕና ቻው ደህና ቀኒው ታ ጉድ ላይት ደህና ሕድርታ ሓዋተይ ማንስቱ